ترقی کی راہ پر رواں دواں۔ وژن گوادر، ڈیولپمنٹ گوادر۔ نیویارک ءَ 9/11 2001 ءِ ہرشان ءِ تہا تباہ بوتگیں ورلڈ ٹریڈ سینٹر ءِ جاہ گراؤنڈ زیرو ہم گوشگ بیت۔ اور اے جاہ ءَ کساس 8 سال ءِ تہا جوڑ بوتگیں ون ورلڈ ٹریڈ سینٹر موجود انت۔ 1776 فیٹ ءُ 104 طبقی ماڑی امریکہ ءِ برزتریں ماڑیانی تہا شمار کنگ بیت۔ ہمے جاہ ءَ ورلڈ ٹریڈ سینٹر نیشنل میموریل جوڑ کنگ بوتگ کہ 9/11 ءِ تہا بیران بوتگیں مردمانی یادگاری میوزیم ءُ امریکہ ءِ مستریں مین میڈ واٹر فال جوڑ کنگ بوتگ۔ بیران بوتگیں مردمانی نام واٹر فال ءِ بارڈر ءِ آسن ءِ پینلانی سرا نبشتہ کنگ بوتگ۔ امریکہ ءَ منی روگ رائلی نارتھ کیرولائنا ءَ ہم بوت۔ رائلی آبادی ءِ لحاظ ءَ چہ نارتھ کیرولائنا ءِ دومی مستریں شہر انت ءُ امریکہ ءِ موسٹ ایجوکیٹڈ شہر ہم گوشگ بیت۔ نارتھ کیرولائنا آبادی ءِ حساب ءَ اے دگہ اسٹیٹسانی تہا دہمی نمبر ءِ سرا انت۔ ما گنداں کہ 1970 ءَ رند امریکی امیگریشن قانون ءِ تہا نرمی آہگ ءَ پد بازیں پاکستانی امریکہ ءَ شتگ۔ گوشگ بیت کہ آ وہد ءَ امریکہ ءِ دور سک وش بوتگ ءُ پاکستانی مردماں وتی جہد ءُ محنت ءِ بنیاد ءَ باز نپ ءُ فائدہ چست کتگ ءُ چاگرد ءِ تہا جوانیں شرف ءُ عزت حاصل کتگ۔ اے اٹیلین ریسٹورنٹ ءِ واہند اٹیلین مردمے نہ انت، بلکیں کراچی ءِ سیادی داروکیں رؤف بلوچے کہ آئی ءَ یک کامیابیں ریسٹورنٹ بزنس رائلی ءِ تہا اسٹیبلش کتگ۔ اے جو مئے ریسٹورنٹ ہے، ما اوپن کتا بیتا 98 ءَ۔ اپریل 98 ءَ یکے افغانی فیملی بیتا، ہمائی گوڑا چہ ما اے گتا بیتا۔ پدا منی جو پارٹنر بیتا مراد بلوچ، مراد مئے پارٹنر بیتا، پدا آ ہمدا نشتہ بیتا کہ ما آئی رن کتا 15 سال تک۔ پدا آ کمو دم برت، پدا آئی منا کال کو کہ رو بیا، تو انی ٹیک اوور بکن۔ پدا ہمائی مرچی 2 سال تقریباً ما ٹیک اوور کتا۔ اے ریسٹورنٹ ہلائینگ ءَ رؤف بلوچ وت یوک نہ انت، بلکہ آئی ءِ لوگ بانک فریدہ بلوچ ہم آئی ءِ دست کمک انت۔ آ دوئیں وتی بزنس ءَ شرتر کنگ ءِ واستہ شپ روچ جہد ءُ محنت کنگ ءَ انت۔ وش ءُ آسودگیں زندے ءِ دیستگیں وابانی راستیانی شوہاز ءَ رائلی نارتھ کیرولائنا ءِ جاہمنند محمد عثمان چرے انٹرویو ءَ 3 ماہ پیسر وتی کہول ءِ ہمراہی ءَ امریکہ ءَ اتکگ۔ آئی ءَ پاکستان یل داتگ ءُ امریکہ ءَ پمشکا اتکگ کہ وتی چکاں وش حالیں باندات دات بہ کن۔ عثمان ءِ ہیال ءُ لیکہ امریکہ ءِ بابت ءَ چش انت۔ ما اتکگیں چکانی فیوچر ءِ واستہ، شریں زندگی ءِ واستہ۔ سمجھو 2002 ءَ چہ پیپر پر کتگاں، ویٹ کنگ ءَ، انی مئے نمبر آتکا۔ آسان و نہ بیتا، بلے بس اللہ ءَ راہ سیدھا کتگاں، محنت کتا کمو۔ تو ہمے محسوس کنگ ءَ شروع شروع کا زانے چوشیں بھی زبان ءِ کمو مسئلہ بھی مردماں۔ ما ہمے ریسٹورنٹ ءِ کار ہے، ما ہمے پیزا اڈ کنے، چے اڈ کنے، سینڈوچ، انچیں چیز۔ ادا ہمے ملک ءَ ادا انسانیت، انسان ءِ کمو قدر آ، کمو یعنی کس کسی کارا کار نہ داری، کس کسی گونا پنچات نہ کن، ہرچی تو گورا کن، ہرچ پیم تر ترا کسے نہ گوشی تو اے چو چیا گورا کتا، چو چیا کنگے، چی اے چیا کنگے، کس ترا نہ گوشی۔ ہرچی یعنی وتی وت، کس تو نہ زانے کئے غریبے کئے امیرے، سجے برابر ہیں تا۔ ہر چیز امیر وارت کن، چیز آئی تو بھی وارت کنے، ہرچ پیم امیر کت کن تو بھی کت کنے۔ ہر چیزے تو گاڑی لوٹے شرے نہ، مانی دو سہ ماہ گاڑی سجے ہرچی تو زرت کنے دا، قسطے سرا، چینے سرا۔ پاکستان ایشے ہرچی امیر کت کن، غریب کت نہ کن۔ رؤف بلوچ 1975 ءَ امریکہ ءَ اتکا ءُ مروچی آ رائلی نارتھ کیرولائنا ءِ تہا جاہمنند انت۔ ادا آہگ ءَ پد نہ تہنا آئی ءَ وتی چکانا اعلیٰ تعلیم دات، بلکیں پہ وتا لوگ و جاگہ ہم اڈ کت و کاروبار ہم بندات کت۔ چر ایشی ءَ ابید رؤف بلوچ ءَ اسپانسرشپ ءِ پدا وتی بازیں سیاد و وارثاں ہم امریکہ ءَ لوٹائینتگ ءَ۔ بیائیں گوشداریں رؤف بلوچ و آئی ءِ کہول و مردمانی مارشتاں۔ شما چنچو وہد ءَ چہ امریکہ ءِ تہا نشتگ ئے؟ منا تقریباً 35 سال تقریباً ادا بیتہ امریکہ ءِ توکا۔ تا ما پیسرا بیتگیں نیویارک ءَ بیتگیں۔ پدا جاب ءِ طرفا چہ ما شتیں ویسٹ ورجینیا ءَ، اودا بھی ما تقریباً امریکہ 18، 19 سال ہمودا اتیں۔ پدا مرچی 2 سال ءَ ما ادا رالی ءِ توکا ایں۔ پدا مئے رالی توکا ادا ہمے مئے بلوچ کمیونٹی باز ایں۔ اچھا۔ ہمشی واسطے دگہ اے بیت کہ ما چاہتے وتی مردم ہمدا باز آں، تو ہمے شریں یکے ایریا ایں کہ ما ہمدا ریٹائر بہ بیں۔ یکے مردم پیر بی، ینگ نہ بی۔ تو پدا ہمے ما سوچ گیں کہ ہمدا ریٹائر بہ بیں کہ مئے برات، مئے چک مک سجیں مئے نزدیک بیاں۔ تاکہ جسٹ ان کیس کچھ older age, in older age you need help۔ تو ہمے ما سوچتا، ما وتی منی وائف، پدا ما چاریں کہ مئے اے جو رالی ہنچے ایریا ایں کہ پراسپرس یا کہ باز آ بہ گئے، سمجھنا، دیما رو۔ دیما رو گئے۔ ہو، تو پدا ہمشہ ہمدا اتکے کہ بھئی ما ہمدا وتی براتاں گوار ہمشانی گڑا ما ہمدا بہ بیں کہ ہور بہ بیں۔ ہور بہ بیں۔ That was the whole idea۔ تاکہ ادا بلوچ کمیونٹی مئے ادا باز ایں۔ تقریباً 100 انچو مئے بلوچ ہمدا ہستا۔ I mean, including کمو فیملی ہستا، لیکن 100 all together۔ اچھا۔ ہو، تو پدا ہمے، ہمشی سما ہمے، تو مارا کمے وتی سفر ءَ گوشت کنے کہ تئی ایکسپیرینس چو بوتا جب تو اولی بار ادا اتکا بوتگے؟ بالکل، بالکل بیتا۔ ما جو اتکگا امریکہ ءِ توکا منی کیسے تقریباً 15 ڈالر بیتا۔ منی ناکو من داتا بیتا، پدا من نیویارک اتکیں، نیویارک پدا منی گوار بیتا۔ آیا مارا ہیلپ کو، منی برادر ان لا علی اکبر، آ بھی نیویارک بیتا۔ پدا ما آستو آستو پدا ما سمجھے تے ماحول ءَ کہ بھئی ادا اشیں کہ ترا اسٹرگل کنگی ایں۔ اچھا۔ ترا اپورچونیٹی ہستے اے ملک ءِ توکا۔ I mean, it's there, go get it۔ سمجھنا؟ پدا ہمے ما محنت کو، کسانے جاب کو تا، پدا آسے مزنے پدا ہم چے یک دو کمپنی تا، ہمودا مانا جاب ملت، ہمودا ما سمجھنا یکے ہما ایز اے ریٹیل مینیجر وغیرہ بھی بیتگاں باز عرصے تک۔ تو پدا یعنی کہ اشی کہ ترا اپورچونیٹی ہستے، آ تئی دست ایں کہ تو چے کت کت کنے۔ اے نہ کہ مئے ملک توکا ہستیں کہ بھئی ہمے کہ اپورچونیٹی ہستیں، لیکن ترا you need a backing۔ امریکہ توکا نہ ایں۔ You have to show up۔ بلے ہرچی بی بی، عیسائی بی بی، یہودی بی بی، ہندو بی بی، ہمشیں تو کار کنے، تو چار کہ آ شر، تو آئندے ما تو شر کار کنے، پدا آ ترا اپورچونیٹی دینت کہ بھئی اے مرد منی کمپنی واسطے شر ایں۔ ہاں، اے نہ چاراں کہ تو کجام ریلیجن توکا چہ اتکگے یا کجام ایریا توکا چہ اتکگے، چاہے یہودی بی بی یا کرسچن، I mean، آ سجیں تئی واسطہ تئی سر ایں۔ یعنی کہ تکلیف تو بیتا مارا، لیکن پدا چی سیر کو پدا، you know, کمو لائف کمو چینج بیت۔ سنا پدا get together with the family وغیرہ، اینگو آنگو پر ہمشانی گونا ما ہمدا وری۔ واجہ رؤف، پاکستان ءِ تہا ہمے تاثر بی کہ امریکہ ءِ تہا پیسہ جو استاں مچان ءِ سرا لگتگاں۔ آیا کہ واقعی انچوش ایں امریکہ ءِ تہا؟ نہ، نہ، بالکل نہ۔ ادا ما صبح سرا تقریباً 5:30، 6 بجے صبح پاد کائیں۔ کدی کدی ما شپے 9 بجے، 10 بجے تک کار کناں۔ کہ مئے وتی بزنس ایں، سر نا، وتی بزنس وتا کار کنگ مشکل نہ ایں، لیکن ما چاہتا کہ ادا پاکستانی ہستاں، خاص کر مئے جو بلوچ ہستاں، آ دو دو جابس کناں اور آ وتی جو فیملی ایں، آیاں بالکل افورڈ کن گیا، آیانی اسٹینڈرڈ آف لائف اچھو بچارے، ماشاءاللہ لوگ ہستاں، فیملی شریں، گاڑی وغیرہ، آ گاڑی تو خیر ادا نیسیسٹی ایں، لگژری نہ ادا امریکہ توکا، تا ہمشی واسطہ ادا یعنی کہ ترا کار کنگ پڑی، اے نہیں کہ صبح تو 11 بجے روئے، 2 بجے لوگا کائے، مئے پاکستان ڈولا۔ اچھا۔ اگر ما ہمودا ہنچو بکنے جو کہ ما ادا کنگے، یہ مئے ملک کراچی یا پاکستان ایں، آتا ٹوٹلی یک ڈفرنٹ ملک بی ودن 5، 10 ایئرز۔ لیکن ما اودا نہ کنیں اودا۔ امریکہ تا ہر چیز ہستیں، بلے گیشتر ما جو پاکستانی ما گپ کنیں، آ گوشیں کہ ادا فیملی لائف نیست ایں۔ چوشے فیلنگز شمارا بوتا؟ نہ، ہستاں انچیں مردم ہستاں کہ آئینی اگر فیملی وغیرہ نیستاں، یا پدا اے بیت کت کاں ہنچو آ وتارا بزی کنگا کہ جسٹ فالو the dollar گوشاں نا، فالو the dollar. سمجھے نا؟ آ ہنچو کنا پدا آ فیملی نہ بی۔ ما ایشیں کہ بس رویں کار وتی کار کنیں، لوگ کئیں، فیملی گونا ما بیگہ کئیں، وتی چکانی گونا نشتگیں، شپے ورگ ہور وریں ما۔ ہے نا، ہم روچ، لیکن بعض استاں انچیں جو کہ مزنیں ڈاکٹرز وغیرہ ہمشیں ما کار کتا بیتا، آیانی لائف استیں 24 آورز والا ہیں کہ بھائی آیانی آن کال سرا ہیں۔ ہر وھدی ایشانی کچھ کال کہ یا یہ صبح 4 بجے رواں یا پدا شپے 3 بجے لوگا کایاں، ایشانی انچوشیں۔ رؤف بلوچ ءِ زال فریدہ بلوچ ءَ مارا وتی لوگ ءَ آہگ ءِ دعوت دات۔ آئی ءِ لوگ ءَ شام کنگ ءِ وہد ءَ من دمان ءَ بیہال بوتاں کہ ما امریکہ ءَ نشتگاں، پرچا کہ آئی ءِ دست ءِ گرستگیں ورگانی تام ءَ مارا وتی ملک ءِ یاد ءَ پرینت۔ فریدہ ءِ گپانی تہا آئی ءِ وش ءُ تہلیں یات ءُ زہیر ہوار اتاں۔ بانک، شمئے ایکسپیرینس چون بوتا جب شما امریکہ ءِ تہا اتکگے؟ ایکسپیرینس شر بیتا۔ شروع شروع مردینانی محتاج بیتے۔ اچھا۔ رندا آستو آستو مارا گروانا برتگی گروسری کنگا، گروانا مارا آرتگے شکو۔ اچھا۔ رندا پدا آستو آستو یوز ٹو بیتے، رندا ما عادت کو۔ اچھا۔ شریں لائف سمجھو سکون، لیکن ہمیں خالی فیملی چی مردم دیر ہے نا۔ ہمے چیز خالی کم مارا شی بیتا، دگہ خدا شکر بیتا سمجھو۔ چہ مترا گورا مئے ماحول پورا بلوچی ماحول بیتا۔ من، منی ہمجرت کا یہ ماشاءاللہ پنچ بچک بیتگاں، منی ہما ٹیم دو چک بیتگاں۔ ما اور تور بیتگیں، ہما پورا جیسے منی سسرال ملیر ہیں۔ ہاں۔ سجے پورا ملیر ماحول بیتا۔ اور من، منی ہمجرت کا انچی سمجھو پورے فرینڈ ہے۔ اچھا۔ گوار ہے سمجھو، ہمجرت کی والا جنگ چوپ والا نہ بیتا۔ اچھا۔ ہمیشہ۔ اچھا بانک، تئی جو سئے چک استاں، تئی واسطہ آسان بوتا اشانا دا امریکہ تہا رودینگ؟ منی واسطہ چیلنج نہ بیتا، چہ کہ منی مطلب گورا من چوکا پورا ہما ماحول ملتا بیتا جو پاکستان بیتگاں۔ من چوک ماشاءاللہ من جنک جو استے 6.5 سالے بیتا، من کسترے بچک 5.5 سالے بیتا، من اتکا بیتگا۔ اور آ پورا انچو اٹیچ بیتگاں کزنانی گوما۔ سمجھو آ بھی اتکا نا، آئیں بھی تنہائی محسوس نہ بیت زیادہ۔ پدا ملیر توکا بھی سمجھو اکل شتگا اسکول ءَ، پدا لوگ توکا بیتگا، پدا ما انگو آنگو ڈنا نشتا بیتگا ملیر ءَ بھی۔ بانک، شما کجا چیزا چہ انچے ہستیں کہ شما پاکستان ءَ سک باز مس کنے؟ خالی وتی سیاد بس۔ سیاد۔ سیاد۔ وتی ملک ءَ وتا پیدا بیتگے، ما رستگے، مزن بیتگے، اسکول ءَ شتگے، کالج ءَ شتگے، سیر کتا ہمودا، چک مئے بیتگاں۔ لیکن انی ما اشکنا ہمائی منی تک برات وفات بیت، آئی چہ رند پدا من پاکستان ءَ من شنا بیت۔ 5 سال پیسرا، 2010 ءَ جو منی برات ءَ مش بکت، آئی چہ رند من پاکستان لیاری اسپیشلی۔ I'm sorry. کلی برات ءَ من ایشی بیت افسوس بھی باز۔ دگہ بار ایشی مور اتکگ۔ آ برات بھی منی۔ دا منا چی کستر ءَ۔ سالی منا چی کسان بیتا بس۔ کراچی تھا یہ؟ کراچی لیاری توکا۔ ہمیں سنگتاں بو بارے چی ٹارگٹ کلنگ ءَ چی خبر نہیں۔ آ جو گوشگے تے آ بھی ہمدا امریکہ کائے گی؟ آ دونوں اور اسپانسر کتا بیتا دوئی برات۔ اچھا۔ آئی بھی بیتا، انچو آئی اپروول اتک، من فون کتی گو، شی من اپروول اتکا، من گو ہاو چو چو ترا سنبھال گو۔ اے بہ کا، بہ کا شو تو فکر مکن۔ من باجی، باجی کننتے نا۔ تو باجی فکر مکن گو۔ دائی بھی سئے ماشاءاللہ، چار چوک تا سئے بچک ایک جنک کے۔ لیکن آئی نبی۔ رؤف بلوچ ءِ لوگ ءَ منی گپ ءُ تران گوں نصیر بلوچ ءَ ہم بوت۔ نصیر بلوچ ءِ امریکہ ءَ آہگ ءِ کسہ چہ درستاں جتا ایں۔ گوش دارے کہ نصیر بلوچ کجام گپ ءَ متاثر بوتگ ءُ امریکہ ءَ اتکگ۔ بس ما اتک ہما ٹائم ءَ امریکن فلم ملم ءَ چارتگ، باقی ما وزٹ کناں امریکہ، رون امریکہ، رون۔ بس آتا امریکہ چکر جتا، باقی خوش بوت، شریں ملک انت۔ آ بس ادا وزٹ کرت، ودا ہمیدا بوت، ولدا شت پاکستان، آ ولدا کئیت۔ آ منا تقریباً 30، 35 سال بی اے ملک ءَ جی۔ ما ادا بوتگ ایں تقریباً دو سئے شعبہ ات کہ پیسرا ما نیو جرسی یا نیویارک ءَ بوتگ ایں، اودا کہ استے ما مکینک ءِ جاب کتگ، ٹرکنگ ءِ مکینک ءِ جاب کتگ ایں۔ ولدا ما نیویارک ءَ لیموزین ءَ لائتا، ڈرائیونگ ءِ جاب ءَ۔ ولدا اودا چہ موو بوت ما فلوریڈا، فلوریڈا بھی ما ٹی ایل سی ءَ لیموزین اینڈ ٹیکسی کمیشن ءَ کار کرتگ ایں۔ اور نون ما ادا رالی ءَ، نارتھ کیرولائنا، ادا بھی ما ڈرائیونگ جاب ءَ منی۔ اچھا۔ ڈرائیونگ کنگ ءَ ادا، جی ہاں۔ ترقی کی راہ پر رواں دواں، ویژن گوادر، ڈیولپمنٹ گوادر۔